ہر گاڑی ءِ سرا کم از کم چار کارٹون، پنچ کارٹون آگے روگن ءِ بنت ایں، پنچ شش سل پٹرول ءِ بنت ایں۔ گیس سلنڈر سک گران ایں، مخلوق ءَ تکلیف ایں۔ اے ہم چار پنچ ہر گاڑی ءِ سرا گیں بے۔ مطلب ہرچی کہ تئی ہمے خوردنی اشیاء ایں، اے سامان ہم بایدیں مطلب تکلیف مخلوق ءَ را کنگ مہ بیت و ایشانی ہم اجازت دیگ بہ بی۔ ما برزا ہم گپ جنی انشاءاللہ، بس ہم یک دو روچ ما پدا واپس انشاءاللہ رئیں، کوشش ہمیش بیت۔ نو ادا شما مخلوق ءَ ترا ہمے مردم کہ کاربار زمبادے کنگا ایں، ایشانا ہم یک ڈسپلنے بہ سکارینے، بازار ءِ تہا برے برے کاینت، اوشتنت، پشتا بیمارے، ہرن دے دے دور نے، یا گاڑی وتی اوشتارینتا، پدا رو سنگریٹے گرگا، مطلب 5 منٹ، 10 منٹ مخلوق اوشتاتا، آ سنگریٹے گرگا۔ رویانی انچو کہ من گپ جتگ ات، اخلاقیات باز شریں چیزے۔ ما وتی واسطہ شپ روچ سوچگا نہ آں۔ انوں دو سے روچ منی طبیعت خراب بوتگ ات۔ بلے منا اودا گسا ہم وش نیاتک کہ منی مخلوق اودا نشتا، بلے نوں ہما مردم صحت مردم ءَ را اجازت نہ داں۔ یک ٹائمے بوتا کہ من 20 20 گھنٹہ داتا، صحت ءَ اجازت داتا، مرچاں تو صحت ءَ اجازت ہی دیگا، جذبات ہستاں، بلے انسان روچ پہ روچ ءَ کمزور تر بوان بیت ایں۔ تو گوشگ ءِ مراد ایش انت کہ بیائے ما شما یک عہدے کناں کہ پنجگور ءَ وشنام کناں۔ اے عہد ءِ سر ءَ ما شما بیا متفق بندیں کہ پنجگور ءَ نیک نام کناں و پنجگور ءَ وشنام کناں۔ اسٹیج ءِ سر ءَ نندوک ڈپٹی کمشنر پنجگور عبدالرزاق ساسولی صاحب۔ سامان کی شارٹیج ہے، سامان جیسے یہ ایک ڈرائنگ ہے، اس میں اگر ایک چیز بھی کم ہو جائے تو یہ پورا ڈرائنگ پوری اس طریقے سے نہیں بنتی، لیکن یہ جو فیڈر بنا ہے، اس کے اندر جو سامان تھا، وہ پورے بلوچستان سے ساتھیوں نے جمع کر کے اس کو کمپلیٹ کیا ہے۔ اور حاجی محمد اکبر صاحب، شکیل احمد صاحب، ڈپٹی کمشنر پنجگور عبدالرزاق ساسولی صاحب۔ واجہ بی این پی عوامی ءِ مرکزی کمیٹی اراکین شکیل احمد، حاجی محمد اکبر، ضلعی پریزیڈنٹ نثار احمد، ڈپٹی کمشنر پنجگور ساسولی صاحب، اے سی پنجگور واجہ امجد سومرو۔ چونکہ مگسی صاحب ءَ گوشت، زی آرا کستیں آرا واجکار ءَ گوشت کہ تو برو پروم ءِ معاملات کہ پروم ءِ کستیں اود ءَ چے بجلی چے پیما بیت ایں، چہ کجا بیت ایں، گریڈ اسٹیشن کجا جوڑ کنگ بہ بیت۔ گمے گپا کستیں ما شمئے تمامیں یونٹ سیکرٹریانی اور ضلعی چینجنگ کو ما سلام میر اسداللہ صاحب ءَ پیش کنیں۔ اور اسداللہ صاحب ءِ ہما کردار، ہما ویژن کہ آئی سوچ، آئی دماغ ءِ تہا ہما چیز جوڑ بوان کہ مخلوق لہتیں ہنچیں کہ مرچاں یک احسانے کنگا۔ و نہ کہ ایشی بدلہ ما چہ وتی مخلوق ءَ لوٹاں کہ واجہ ایشی بدلہ شما بس مر ووٹ بدے، ما کار کناں، رشتہ ہمیشی تہا۔ رشتہ اے خاک و اے گلزمین ءِ منی شمئے درمیان۔ ووٹ ءِ نہ انت۔ خاک ءِ تہا کہ من نشتگاں، اشی پلگار کنگ ءِ، ایشرا شرفدار کنگ، ایشرا عزتدار کنگ، امن ءِ ماحولے پیدا کنگ، ایشرا جوان ڈولدار کنگ، وتی عقل و شعور ءَ گوں زانت ءَ وتی فکر ءَ ہما منصوبہ ءَ دارگی انت کہ آ پہ کلیں بلوچ ءَ، بلوچ ءِ زہگ ءَ، آئی ءِ مستقبل ءِ خاطر ءَ بہ بنت۔ انسان ءِ زند ءِ تہا دو چار مرحلہ نہ، بلکیں ہر ساعت ءَ مختلفیں مرحلہ، مختلفیں چیلنجز کاینت۔ و انسان ءَ را وت فیصلہ کنگی انت کہ ما اشانی مقابلہ ءَ چون بکنیں و و طریقہ کار منی چے بہ بی۔ یک چیزے ما ہمے اشکتا، اللہ تعالی ہما مردم ءِ مدد ءَ کنت کہ آئی ءِ منصوبہ نیک نیتی ءَ گوں بہ بنت۔ پہ اے علاقہ ءِ زمین ءِ سر ءَ نندوکیں مخلوق ءَ نیک نیتی ءَ آئی جہد ءَ بیت۔ ادا نوں زہیانی بنیاد ءَ مخلوق دیما شت نہ کن، خاص کر مکران ءَ زہی نہ چلن۔ علم دوستی، وتی زہگان اگہ شما لوٹت کہ آ ٹوہیں مردم بہ باں، شمئے مستقبل ءِ خاطر ءَ شمئے کوپگ بہ باں، گڑا گوں یونیورسٹی و درسگاہاں گوں محبت بہ کن۔ اشاں کنڈرات جوڑ کنگ ءِ عملانی تہا بہر مہ زور۔ من یونیورسٹی ءَ بنگیج کہ کرتگ ات، مخلوق ءَ مذاق کو، چون تیار بیت۔ مرچی شمئے یونیورسٹی ہما پوزیشن ءَ آتہ رستہ، آؤکیں سیشن کہ اسمبلی ءَ بی، انشاءاللہ ما کوشش کناں کہ ایشرا مکمل فل فلیج یونیورسٹی ءِ درجہ بدیاں۔ و ہنو ہم شما بچاری گریب ءِ زاگا پیشا